مرواردیں پنت و سوج ءِ دیوان ءَ واجہ و دوستاں وش آتک ات۔ یک شہزانتے چو گپ جنت کہ شرین گما وت ہوں شر بہ بے، بلے بدین گما وت بد متر۔ پرچے کہ آپ ءِ گوما تو ہوناں ششت کنے، بلے ہون ءِ گوما ہون شودگ نہ بنت۔ وژنود بات ئے۔ یک شہزانتے چو گپ جنت کہ ہرچ دلسیاہی یے تو وت سگت نہ کنے، آ دلسیاہی ءَ دگراں ہوں مدے۔ وژنود بات ئے۔ یک زانتکارے چو تران کنت کہ سنگت بہ بی یا مرگے بہ بی، دوئیناں آجو بکن و آزات بکن۔ اگاں واتر اش کت و اتک انت و تئیگ انت، اگاں نیاتک انت گڑا بزاں تئی نہ بیتگ انت۔ وشنود بات۔ یک شہپکرے چو گپ جنت کہ اگاں ما ہمے پنت و سوجاں کہ دگرانش دئیں، وت ہم ہماہاں وتی زند ءِ تہا بیارین و بزیریں، جاہے نہ جاہے رسیں۔ سوبین بات ئے۔ مرواردیں پنت و سوج ءِ مراگش ءَ واجہ و دوستاں وش آتک ات۔ یک شہزانتے گوشیت کہ اگاں تئی دوست داروکیں یک مردمے مدامی ءِ وڑا تئی سرا زہر گرگ ءَ ویل بہ کنت، گڑا سرپد بہ بے کہ تو چہ آئی ءِ چماں چہ وتی ارزشت دور داتگ۔ وژنود بات۔ یک شہگپتارے گوشیت، اگاں رزق و روزیگ پہ دانائی بیتیں، گڑا دگنیا ءِ نزانتکار و ناسرپد شدا مرتگ اتنت۔ وشحال بات۔ یک زانتکارے گوشیت، ہما جاہا کہ پوریاکار و مزدور ءِ مزا چہ نگن نان گرانتر بہ بیت، اودا دو چیز سک ارزان تریت، یکے جنیں آدم ءِ عزت و مردیں آدم ءِ غیرت ارزان تر انت۔ وژنود بات ئے۔ یک شاہگپتارے چو گوشیت کہ بدگمانی و بدزبانی دو انچیں عیب انت کہ انسان ءِ ہرچ کمال ءَ گوں زوال ءَ مٹ و بدل کن انت۔ وژنود بات ئے۔